رکي. واحصنت فرجها پنهنجي پردي جي حفاظت ڪري. اسان جي ماين کي پڙدو آ مڙس کان، مڙس ايندو نه برقعو هيٺ، هونء سڄي شاهپور ويٺيون ڏسن. اهڙي ماسي چپرا. توهان به نه ڏسندا ڪيو پر نبي سائين فرمايو رستي مان وڃو ٽي ڪم ڪندا ڪيو. رستي جا به ٽي حق اٿو. رستي جا، روڊ جا، ڪچي پٽڻيء جا ٽي حق. ڪهڙا؟ ماتت الاذيٰ عن الطريق، رستي مان ايذائيندڙ شيء هٽاء، بنڊ پيو آ، سروٽو پيو آ، سر پئي آ، پٿر پيا، رستو صاف ڪرو، عمري جو ثواب. توهان ته بنڊ رکي موٽر سائيڪلون ڦريندا آهيو. ائين نه ٿيندو. مائيء کي بانگ ناهي ڏيڻي. مائي بانگ ڏيندي ته سڀ عمراڻي مسيت ۾ ويندا. اسان ملان بانگ ڏئي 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 گنجا ٿي ويا آهيون. حرام جو ڪو ڄٽ مسيت ۾ اچي. مائيء کي بانگ نه. عورت جي آواز تي پابندي آ. هڪ، ٻيو، ڳائڻ وڄائڻ جو آواز، لعنتي آواز آ. ٽيڪٽرن جا ڊرائيور ته مڙن ئي نه ٿا. ٽيڪٽر هلي ئي نه ٿو هن کان سواء. هر جي اوڙ پوء هڻندا، پهريون شمون هلائيندا. اشارو ڪرين ها اڏامي هلي. پيٽرول پيل اٿئي. ٽريڪٽر جو ڊرائيور اچي ٻنيء ۾ هاڻي ڪڙڪن جا هر هلن ٿا نه، گانو هلائي. چيس ڪڍ ٽيڪٽر، هي وٺ لنڊ صاحب جي تقرير، هي وٺ ميکي صاحب جي تقرير، هي وٺ ڊاڪٽر خالد جي تقرير، هي وٺ طارق جميل جو بيان. ڀتر ڀتر تي قرآن جو آواز پئي، خدا جو قسم عمراڻي تنهنجو ايڪڙ ڪڻڪ 70 ايڪڙ 70 مڻ نه لهي مان خرچ توکي ڀري ڏيندس. خدا جو قسم هلايو ٿا گانا پوء ٿا چئو ته ووڻن مزو ڪونه ڪيو. هاڻي ٻه پٽڪا ٻڌو نه ووڻن چار دفعا چونڊبا هاڻي ٻه دفعا به نه. ماڪڙ لڳي نه ماڪڙ. مان کي ٻيو حيدرآباد هڪڙو زميندار چئي سائين ماڪڙ ڇا آهي؟ مون چيو الله جو عذاب آ. چئي ڇو؟ مون چيو توهان جي لڇڻن جي ڪري. چيائين اسان اهڙا آهيون ڇا؟ مون چيو ها. چئي ڪيئن؟ مون چيو توهان جا لڇڻ ٻج وياج تي، ڪلر وياج تي، ٽيڪٽر اوڌر تي، پاڻي چوريء جو. هاڻي زميندارن جا رانڀٽ سي ماڪڙائي گوگڙا به کائي وئي، پن به کائي وئي، وڻاٽيون به کائي وئي، جل تل.